السلام علیکم، میں امان اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈیرے دا یار۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد سجاد، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ڈیرے دا یار۔ جیڑھا کہ تہاکوں پتہ، اساں جیڑھا نا اپݨا گاڑیاں دا کم کاروبار کریندے رہے ہیں۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے، او ہے گاڑی دا۔ تہاکوں پہلے ݙکھایا ہاسے گاڑی دے بارے، اساں کہ جیڑھا نا گاڑیاں اساں مینٹیننس کریندے رہے ویندے ہیں۔ تہاکوں پہلے ویگن آر ݙکھائی ہاسے، 22 ماڈل، انہاں جیڑھا کم ہا، اساں انہاں کم شم کروایا، الحمدللہ، ماشاءاللہ، انہاں کم بہترین تھی ڳیا، فٹ تھی ڳیا۔ جیڑھے ساݙے چینل تے نویں نویں ہن، جلدی جلدی سبسکرائب کر گھنن۔ اڄ دا ولاگ کرݨا ہے سٹارٹ، تہاکوں ݙکھلیندے ہیں اساں اپݨی ویگن آر۔ ہاں سجاد خان، ویگن آر ݙکھاؤ، ماشاءاللہ، کیا کیا کم کروایا ہوئے تساں ویگن آر؟ ݙیکھو، پہلے تہاکوں ݙکھلایا ہاسے سائیڈ بمپر کیویں ہئی، تہاکوں ہݨ وی ݙکھیندے پئے ہیں، تساں ایکوں مزید ݙیکھ گھنو کہ ہݨ کیویں لڳدا پئے، پہلے کیویں ہئی، ٹھیک ہے؟ ماشاءاللہ، بہترین، خوبصورت۔ اڳوں کے ݙکھا ݙے۔ ہاں۔ انہیں اڳوں جھریٹاں وی ہن۔ سارا بمپر خراب ہئی ہݨ۔ ہاں، سارا بمپر خراب۔ ݙیکھ گھنو کہ اڳا گاڑی دا کیویں نظردا کھڑے۔ نہیں، ماشاءاللہ۔ اوندے بعد تہاکوں ایݙو ݙکھایا ہاسے سائیڈ کے ہک سکریچ ہئی، ایں جا دے اتے۔ بالکل سکریچ۔ ہݨ تہاکوں نظردا کائنا پیا ہوسی۔ اور ݙوجھی ڳالھ ہے کہ اے شیشے دے وچ پہلے کتنا سکریچ ہن، ہݨ ݙیکھو کیویں تھی ڳیا۔ ٹھیک ہے، فٹ ہے ہݨ۔ ماشاءاللہ فٹ تھی ڳیا، بہترین۔ بیک سائیڈ دا بمپر تہاکوں ݙکھلایا ہاسے۔ بیک سائیڈ دا بمپر ہے، ڈرائیور سائیڈ دے پاسوں خراب۔ سارا خراب ہے، وچ وچ سکریچ ہے، اے کونا خراب ہے ایندا، اے کونا پورا خراب ہے، اے کونا ہݨ ݙیکھو بہترین تھی ڳیا، ماشاءاللہ سوہݨا تھی ڳیا۔ ماشاءاللہ، اپݨا ویور ہے، اساکوں ݙسیندے رہے ویسو کمنٹس وچ، ساݙی حوصلہ افزائی کریندے رہے ویسو۔ ہݨ گاڑی کیویں لڳدی پئی ہے، پہلے وی کیویں ہئی، پہلے والی ویڈیو کھڑی ہے تے او وی تساں ݙیکھ گھنسو۔ اے سامݨے کے سائیڈ کے ݙکھلا۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت تھی ڳئی ہے اور اندر وی خراب تھئی پئی ہے، اندر وی ایندی صفائی ستھرائی کیتی سے، بہترین ماشاءاللہ۔ اے اتھوں کھڑ کے ݙکھلا ساری۔ ٹھیک ہے نا؟ ماشاءاللہ، ٻہوں خوبصورت، بہترین تھی ڳئی۔ یار، تساں اساکوں ݙسیسو۔ محنت مریندے ہیں انشاءاللہ، چیز کوں چنڳا کریندے ہیں۔ مریندے رہ ویندے ہیں، چیز کوں چنڳا اور اچھا کریندے ہیں، اللہ دے حکم دے نال۔ ماشاءاللہ، جیڑھے بھی کسٹمر آندن، شے گھن کے ویندن، انشاءاللہ ایں کݙاہیں نہیں آکھیا یار، اے گاڑی وچ کوئی فالٹ ہے، کوئی خرابی ہے یا مکینیکل کوئی فالٹ ہے۔ باقی جیڑھے شو روم والے نا، کݙاہیں مکینیکل دا کم نہیں کرویندے اور نہ ہی انہاں کوں پتہ لڳدے کہ مکینیکل دا کیا فالٹ ہے گاڑی دے وچ۔ تے مکینیکل دا کم صرف اساں ہی کریندے ہیں، شو روم والا کوئی نہیں کریندا۔ شو روم والا صرف اور صرف باڈی دی صاف ستھرائی دھووݨ تک ہی کم کریندا، انہاں کوں نہ ہی مکینیکل دے پتہ ہے۔ میں کیونکہ مکینک ہاں، میں خود چلینا گاڑی، جیڑھا بندہ مکینک ہووے، اونکوں خار آندی ہے بھئی گاڑی میری کھڑکار ہے، کھڑکار وغیرہ نہ ہو، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ، میں گاڑی کل دے بیمار ہے، کل گاڑی بالکل کلیئر کیتی۔ جیڑھا ایندا سٹیئرنگ بکسے دا کم ہے، او ہی تھی ڳیا۔ جیڑھا سٹیئرنگ اسمبلی دا کم ہے، او وی تھی ڳیا بہترین، ماشاءاللہ۔ پہلی ویڈیو وچ تساں ݙیکھ گھنو کہ گاڑی کھلی پئی ہے۔ پہلی ویڈیو وچ تساں ݙیکھ گھنو، گاڑی کھلی پئی ہے، گاڑی کوں کم کیتے سے، سارا کجھ بہترین کیتے سے۔ تہاکوں گاڑی دا اندر وی ݙکھا ݙیندے ہیں، ماشاءاللہ۔ گاڑی اندر وی خوبصورت تھی ڳئی ہے، بہترین تھی ڳئی ہے۔ پہلے ایویں کائنا ہئی، ہݨ ماشاءاللہ بہترین، بالکل اے اوکے تھی۔